ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض. تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم۔ پیغمبرا باید نہ انت کہ آئی گورا زندانی ببیت داں ہما وہدا کہ خونریزی بکنت ملک تہا۔ شما لوٹت دنیائے فائدہ ہا و اللہ آخرتا لوٹی و اللہ زبردست و جوانیں خیرکارے۔ جنگ بدر تہا کافرانی 80 مردم کشگ بیت و 70 دزگیر کنگ بیت۔ اے کفر و اسلام اولی جنگ ات و قیدیانی بابتا خاصیں حکم نازل نہ بتگا۔ پمشا واجہ صلی اللہ علیہ وسلم چہ صحابیاں اے بابتا شور گپت۔ عمر رضی اللہ عنہ و دگہ لہتیا ہمے شور دات، چوکہ کافر زور انت و آیانی زور پروشگ لوٹیت، اشی واسطہ الم انت کہ آیانی قیدی کشگ بباں۔ بیت کنت کہ اگاں یلہ دیگ ببنت، اے پدا مسلمانانی خلافا مکر بکناں۔ ابوبکر رضی اللہ عنہ و دگہ لہتینا ہمے گوشت کہ چہ اشاں فدیہ زیرگ ببیت و آ یلہ دیگ بباں و پہ ہمے مالا دیم جنگانی واسطہ تیاری کنگ ببی۔ واجہ صلی اللہ علیہ وسلم ہمے ہبر دوستر بیت۔ واجہ چہ آیاں فدیہ زرت و ویل کتنت، یل کتنت۔ اللہ پاک اے فیصلہ سرا باز نارضا بیت و ہمے آیت نازل بیت، ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض، کہ وہدے کہ ملک تہا کافرانی زور ببی، گڑا آیانی زور پروشگ واسطہ الم انت کہ آیانی تہا ہما اندازہ خون ریزی کنگ ببیت کہ آیانی زور پہک بپروشی۔ رندا کہ کافرانی زور پرشت، گڑا مسلمانانی مسترا گچینی دیگ بیت کہ اگاں بلوٹیت قیدیاں بکشی و اگاں بلوٹیت چہ آیاں فدیہ بگیپت و ویلش بکنت، یل بکنتش۔ حافظ ابن کثیر بیان کنت کہ گیشترینانی مذہب ہمش انت و دگہ لہتینا اے اجازت ہوں داتگ کہ کماشا اے گچینی ہوں ہستیں کہ ہما کافریں قیدی کہ آئی گورا ہستاں، آیاں پہ ہمے شرطا ویل بکنت کہ آ مسلمانیں قیدیاں ویل بکننت۔ امام شافعی و علمایانی دگہ یک جماعتے ہمے نیمگا انت۔ تفسیر ابن کثیر۔ لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم۔ اگاں چہ اللہ ءِ گورا یک ہبرے چہ پیسرا نبشتہ مہ بتیں، گڑا رستگ ات شمارا چہ شمئے ہمے فدیہ زیرگ ءِ بابت ءَ یک مزنیں عذابے۔ چہ اے نبشتہ بتگیناں مراد چی انت؟ مراد ہمش انت کہ اگاں اللہ تعالی ءَ چہ ازل ءَ تقدیر ءِ تہا اے ہبر ءِ سرا آیانی پہل کنگ ءِ فیصلہ مہ کتیں، گڑا مزنیں عذابے ءَ دزگیر کتگ اتاں۔ تفسیر الکبیر للرازی۔ فكلوا مما غنمتم حلالا طيبا واتقوا الله إن الله غفور رحيم۔ نی بورت چہ دست کپتگیں غنیمت ءَ حلالیں و پاکیں و بترست چہ اللہ ءَ، بے شک اللہ مزنیں بخشوک و مزنیں مہربانے۔ يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم والله غفور رحيم۔ اے نبی، بگوش ہما قیدیاں کہ شمئے دستا انت، اگاں بزانت اللہ شمئے دلانی تہا جوانی یے، گڑا دنت شمارا جوانتر چہ ہما چیزا کہ پچ گرگ بتگ چہ شما، و بخشیت شمارا۔ و اللہ مزنیں بخشوک و مزنیں مہربانے۔ عباس بن عبدالمطلب و عقیل بن ابی طالب و وغیرہ مراد انت۔ اے ہوں جنگ بدر ءِ تہا دزگیر بتگینانی تہا گون اتاں۔ ادا ہبر ءِ دیم گوں ہمشان انت، اے فدیہ کہ چہ شما زیرگ بتگ، اگاں چہ اشی ءَ جوانتریں چیزے شمئے دل ءِ تہا بتگ، گڑا اللہ آئی ءَ شمارا نصیب کنت۔ مراد اسلام انت۔ چوکہ اشانی دل ءِ تہا اسلام آرگ ءِ شوق ہست ءَ، اللہ ءَ اسلام قبول کنگ ءِ توفیق داتنت۔ وَإِن يُرِيدُوا خِيَانَتَكَ فَقَدْ خَانُوا اللَّهَ مِن قَبْلُ فَأَمْكَنَ مِنْهُمْ وَاللَّهُ عَلِيمٌ حَكِيمٌ۔ و اگاں بلوٹنت تئی دغا دیگا، گڑا بزاں آیاں دغا کتگ گوں اللہ ءَ چہ پیسرترا، نی آئی ءَ گرائینتنت، و اللہ زبریں زانوک و خیرکارے۔ بزاں اگاں اے مردم گوں اسلام ءِ ظاہر کنگ ءَ ترا ریپینگ لوٹنت، رد دیگ لوٹنت، گڑا چہ اشی ءَ بے حال مہ بنت کہ پیسرا اللہ ءَ چہ ہمے سبب ءَ مسلمانانی دستاں رزوا کنائینتگاں، گڑا پدا ہوں ہمے پیما مسلمانانی دستا رزوا بنت و آسرش ہمے پیم بیت۔